نسترن آن را خوچ، حلول، گلخوار و نسرین هم نیز میگویند. چون غذا و دارو میوه نسترن استفاده می شود که آن را آخر تیر ماه زمانی که کاملا پخته رسیده رنگ سرخ بلند میگیرد جمع می آورند. برگ ها و گل های نسترن را نیز چون مواد دوایی استفاده می کنند و آنها را در بهار می چینند. خوج این رستنی می باشد که با گروهی گل سرخکان یعنی روزئولا داخل شده خصوصیت شفایی تلخرانی، پیشابرانی دارد و در علم طبی طبیعت‌شناسی با طور وسیع استفاده برده می شود. در ترکیب خوج ویتامین های A، کالی، مگنی، کلسی، پپتین بسیار است. بنابراین در طب با طور قیام، نوشابه، چای با طور وسیع استفاده برده می شود. از سبب آنکه در ترکیب خوج محلول پپتین موجود است، با آدمانی که داری بیماری‌های معده و روده، گاستریت، گاسترودودینیت دارند، باید آنها احتیاطکارانه استفاده برند. اصلا با بیماری‌های پیشابدان، جگر بسیار فایده می‌آورد. خصلت خوش به آن است که هنگام قوس روده‌ها یا دمیش روده‌ها با طور وسیع استفاده برده می‌شود. خوج رستنی بسیار مهم و فایده‌آور است. از خوج قیام‌ها، نوشابه‌ها، چای تیار نموده با طور وسیع استفاده می‌برند. در طب مردم تاجیک آبجوش دم کرده حلولاب از میوه نسترین را برای شخصان ضعیف و لاغر، بیماران زنگیله، هنگام کسلی‌های دل، جگر و تلخدان و معده و روده وسیع استفاده می‌برند. خوج در بعضی جای‌ها میگن نسترن، روسیش منه که مثال شپونیک زیاده از 28 نمودی همین میوه خوج و عموما رستنی خوج دمو موجود است که همه همین از روی همین نمودش خصلت تفاوتی دارد. اساسا همین ما بیمار هم نباشیم، همه ما از قدیم الایام همین استعمال میکنیم. یک معیار معین که مثال یک نوشابه تیار میکنیم همین نمودی دوایی دارد گفته. همین نوشابه که خودی که تیار میکنن این اساسا برای تازه نمودن جگر، بعد همین ترکیب خونه تازه نمودن، این بسیار دوایی که رستنی که این در تمام جهان مشهور است. همین میوه خوج پیشتر از میوه همین خوج خلاصه تیار میکردن که این خودی همین مربای وی ختمودک بود. برگ های گل نسرین از درد دندان، التهاب کام، بادامک ها، گلو نافع بوده دلزنی را آرام ساخته از بیماری های جگر، زرپروین فایده دارد. آروغ، قی و دل بهزور کنی را رفع می سازد. مربا از گل های نسرین حالت بیماران را خوب نموده دلزنی را آرام می سازد و دل را پرقوت می کند. آبجوش و دم کرده میوه اش را اینچنین برای معالجه شکستن استخوان ها، بیماری های سرایت کننده استفاده می کنند. در ترکیب خوج اصلا ویتامین S یا که با طور معمولی از کربن کسلته میگن بسیار با طور وسیع وام میخورد و خصوصیت شفا بخشی خوش در همین است که برای بیمارانی که دارای فشار بلندی، بیماری‌های دل، بیماری‌های گرده، تلخه دارند بسیار فایده‌آور میباشد. آبجوش ریشه اش را در شکل حمام برای تبابت فلج، لکات شوی موشک های دست و پا که توسط نقرس و تربات به عمل می آید به کار می برند. در طب معاصر میوه نسترین را همچون داروی پلی ویتامینی هنگام نارسی های ویتامین های گوناگون، لاغری و کمخونی وسیع توصیه می کنند.
аз ҷумла ҳангоми нарасидани витаминҳои С ва Р, нифозати девори рагҳои хун вайрон ва муқовимати буния аз таъсири омилҳои касалиовари дарунию хориҷӣ паст мешавад. ғайр аз ин талаботи бунияи одамони ба кори ҷисмонӣ банд, ҷарроҳишуда, занҳои ҳомила ва тифлони ширмак зиёд аст. тарзи тайёр кардани хуч дар 1 литр оби ҷӯшомада 3-4 қошуқи маҳлули хушкро гирифта, гиёҳи хушкро гирифта меҷӯшонем ва дар оби ҷӯшомадагӣ омехта карда саҳар пеш аз наҳорӣ ним соат пеш агар ки бо асали тоза агар истифода барем бисёр фоиданок мебошад ва ҳангоми бегоҳӣ 1 соат баъд аз хӯрок 1 пиёла оби хуч ва ним қошуқ асали тозаро агар истифода барем бисёр бар организм муфид мебошад. мо бояд ки меъёр қатъи кунем ки аввал мо мефаҳмем ки ҳамин организми мо ҳамин чиза қабул мекунад ё не. Мо бояд ки аз миқдоре ки каме ки ҳамин дар дастурамалот нишон дода шудагӣ истифода барем. мо метавонем ки ҳангоми бемориҳои системаи пешоброн ва гурда дар як шабонарӯз то 1 литр онро истифода барем ва дигар вақт метавонем ки ҳамчун борои пешгирӣ дар як шабонарӯз то 600 мл нушоба хучро метавонем бемалол истифода барем. амин дамоба ё ки гӯем ки обҷӯши хуҷро ҳама шахсон метавонанд ки истифода кунанд, новаста аз оне ки ягон маризие доранд ё не? барои наврасон ва кӯдакон аслан ки дар онҳо системаи ҳозимаи онҳо нисбат ба калон солон каме фарқият дорад. мо метавонем онҳоро барои дамиши шикам, барои қавз ва барои бемориҳои гурда аслан бо таври васеъ метавонем онро истифода барем. хуч метавонад ки ба одамони солӣ ҳам онро бемалол истифода баранд. дар вай ягона маҳлули пептин дар таркиби онҳо мавҷуд аст ва ба бемориҳое ки дорои системаи ҳозима яъне гастрит, гастродуденӣ доранд ҳаминро тавсия яъне бо таври эҳтиётӣ истифода баранд ва одамони солим онро метавонанд бемалол истифода баранд. агар дар онҳо системаи ҳозима ягон нуқс ё ягон беморӣ маризӣ набошад метавонанд бо таври васеъ истифода барем. на ҳамчун барои шифоӣ балки барои пешгирӣ метавонем бемалол онро истифода барем.